أكل مدى شما شما بل ونلوني كم حيال معبل أكل مدى شما شما بل ونلوني كم حيال معبل أسي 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 سلام تخطاتلتنا هذا الشانل كم يكنيكم لومي نقولنا تتغمنا زبل كوارس إذا غريبا لخو لومي بزعباق وانقواتاتنا يفغريت بالعرسين هنري انبارنا لومي عرسة تمرتنا the 5 love languages يعتبل حمشتك وانقواتاتنا يفغري or how we show our love فغرنا خميجيرنا نابتم متعامتنا نقلتون نهبون حمشت من قدتات ناي فغري كنرينا مالتي تقدميتي بزعباتي كونسبت كابيمت يقرب باك جراوند ناتو كنرينا so what makes one person feel loved isn't always the same for the other spouse or partner نعخا كم تفكرن كم زفتوكان زولو زسمعكا نجر نتخال متعامتخا لك عبوي كونن زسمعو من البات كلك بمبرهيك خوننا حدثت بفقري بقالات تراي زردو تخوين بتعم قالات قليت كاخت نغرو وي كتحبرو خلا خطراي استفقرن استفتون بمولو كم استفتون كوين تسمعوا وي تسمعان تخوينا بخال منقدي انت حرك تقلصلو فتينكا وي فتينكا ترجم يابلون فقر خوينا يسمعوني سلازي انت هنا مالتيو نسخه نصبو حسيبكا تغبرو زلخا وصيتا يمصني قلتيركا تاريخا اتسب تامساخا زلا دمساخ زلو بيناي منقدي زياده ناي فقري مغلصي دس زبلو انت فليتنا دما بنشتي نجر بقرب بصراحه نتسب كان حقسون كان دستون كم نخيل ايه تقلص تمرتي understand your way of expressing love in your partners نعاخا تدس زبلكا مغلص ناي فقري قدم كتفلط منتان مبزحت غزي زغبر انت غبرس زي حقساكا خيتخون وي كيتخوني كومدما نايت مصامتخا دس زبلوم مغلص ناي فقري علاليخا كاب حدا غلطه ثلاثه كخونو يقول يوم ግን زياده دس زبلوم وي دس زبلا انت فليتكا يحجز مالتي it helps to create a bond and avoid miscommunication انت يحجزنا تزمدناتات ناي كلتيوم نكتهرر صنع زباله زمدنا نخلو كومدما اتزيد لي miscommunication وي زي مردا زيد اللي زي مردا نموغادن نموحدن زلا على معناته الزين دحر دي لينا بزو غزي اب زي مردا اينا نبر it's hard to make your partner happy if you don't know their primary love language يا قداس نبيا نتمصامتنا كنحغسو وي كنحغسا اشغاريو نتناي مجمريا وي تقداماي ቋንቋ ናይ ፍቅሪ ወይ መግለጽ ናይ ፍቅሪ ንሳቶም ደስ ዝብሎም ተደይፈሊትናዮ ተደይለሊናዮ ደስ ከነብላ ወይ ደስ ከነብሎ አሸጋሪ ይኸውን ይብለና ለማለት ንዝገርና ተኻለይት ነጥቢ እዚ ሕጂ ባክግራውንድ ወይ ድሕረ ባይታና እቲ ኮንሰፕት እዩ ሕጂ ተቀዳመይት ነጥቢ እቶም ቀዳማይት ወይ ሓንቲ ሓደ ካብቲ ሓደ ይበልጽ ማለት ኣይኮን ሓሙሽተ ሜላታት እዮም ሓሙሽተ እዮም ንናቶም እዮም ሕጂ እዚኣቶም words of affirmation ብቃላት ጥዑም ቃላትን ዝደጋገም ቃላትን ጥራይ አፍቅር ከም ዘለዉ ከም ዝፍቀሩ እንደስማዓም ሰባት ያምጃትም ስለዚህ you feel loved when your partner verbally compliments you consistently ኣብዚ ክፋል እዚ ኣብዚ ዓለም እዚ ቋንቋ ናይ ፍቅሮም ብቃላት ዝኾነ መጻምቶም ወይ መጻምቱ ቃላት ጥዑም ጌራ ከተድንቆም ከድንቃ ወይ ክንእዳ كنادو خلو نادا طعم قالات كغلص كله ايوم تفقرو زمسلو فقرناهم بقالات راي زغلص زخونه خاله ነገር ዝገበር ካንተ ገበርካ ነቲ ጥዑም ቃል ክትቆይ ትخنا بخاله ዘራርባ እዚዮም ሰባዚያቶም ብጥዑም ቃል ጥራይ ሕጉስ ኢሎም ክሓድሩ ዝኽእሉ እዮም ወይ ኢላ ክትሓድር ትኽእል እያ እዚ ጥዑም ቃል ኣገዳሲ እዩ ኣብዚኦም words ወይካ ናይ verbal love language ዘለዎም ቃላት ዝያዳ ትስምዖም ማለት እዩ እዚኦም ሰባዚያቶም መብዛሕትኡ ግዜ ዳሓን ንቐፅሎ ንኣብነት ክንጥቀመሉ ንኽእል ቃላት ኣብዚ I am proud of you ኣነ ብኣኻ ወይ ብኣኺ ይኮርዕ ወይ ተኹርዕኒ ኢኺ ወይ ተኹርዓኒ ኢኻ ዝብል you look so great today ሎሚ በጣም ጽቡቕ ኣለኻ ወይ ሎሚ በጣም ጽቡቕ ኣለኺ ጽቡቕ መንፈስ ኣለኪ ጽቡቕ ኮይን ክትረአየኒ ኣለኻ
I love you يفكرك ويفكرك زبل قال I am here if you need my help. ናብ ዌብሳይትና drarhiwot.com ኬድኩም ዶ ትፈልጡ እምበር ኣብዚ ዌብሳይት ዝተፈላለየ ንኹልና ክጠቅም ዝኽእል ኮርሳት ኣለና ገለ ካብኡ ናይ ስቶክ ማርኬት እንታይ እዩ ብኸመይ ይሰርሕ ኣበይ ይርከብ ብኸመይ ኣነ ብንእሽተይ ገንዘብ ኢንቨስት ክገብረሉ ይኽእል ንዝብል ዝሕግዝን ተግባራዊ ናብ ስጉምቲ ዝወስደካ ትምህርቲ ኣሎ እሞ ራይዎ ካልእ ብዛዕባ ቢዝነስ ካብ መባእታ ክሳብ ቢዝነስ ተኣቱ ክሕግዝ ዝኽእል ትምህርቲ ኣለና ናይ ኮምፒውተር ክእለት ንዘይብልኩም ካብ ፈለማ ክሳብ ዕብይ ዝበለ ደረጃ ዝሕግዝ ትምህርቲ ኣለና ቪድዮ ኤዲቲንግ ክትመሃሩ ተደሊኹም ንኤዲቲንግ ዝሕግዝ ብቴሌፎንኩም ይኹን ብኮምፒውተር ዝተፈላለዩ ኮርሳት ኣለና ብክእላታት ዝተቐረበ እዩ ብቅልል ዝበለ መንገዲ ድማ ቀሪብና ኣለና ኣብኡ ይርከብ ናይ ቋንቋ እንግሊሽ ትምህርቲ እውን ኣለና ስለዚ ይጠቕመና እንተልኩም ከይድኩም ካብቲ ዌብሳይት ሓበሬታ ወሲድኩም ናብቲ ኮርሳት ይኹም ክትዓብዩ ትኽእሉ ታንክ ዩ ናተይ ሓገዝ ተደሊኻ ኩሉ ግዜ ቅርብትየ ክሕግዘካ ወይ ቅሩብየ ክሕግዘኪ ዝብል ቃል you work really hard for us ድሕሪ ሓደ ዮም ሰሪሑ ዝኣቱ ተኮይኑ ሓደ ንዓና ክትብል ብዙሕ ከም ትደክም ወይ ንዓና ክትብል ብዙሕ ከም ትደክም ዝብል ቃል ነቶም ካልእ ሰብ ዝያዳ ከም ዝተፈቀሩን ዝተፈተውን ኮይኑ ይስምዖም እንደገና ካልኻ you always make me happy ኩሉ ግዜ ድማ ምንጭ ናይ ሓጎሰይ ከም ዝሕጎስን ትገብረኒ ወይ ትገብርኒ ዝብል ቃል እዚ ቃላት እዚኣቶም ሕደት ካብቶም ብዙሓት ማለት እዩ እዚኦም ቃላት እዚኣቶም ክወፁ ከለዉ ነዚኦም ሰባት እዚኣቶም ናይ ፍቅሪ ቋንቋኦም ብቃላት ዝኾነ ዝያዳ ዝተፈቀሩን ፍቅሪ ድማ ህያው ከም ዘለዎን ጌና ፍቅሪ ከም ዘለዎን ይገልፀሎምን የተኣማምኖምን ማለት እዩ this is one ወፅር ክልተ quality time ያቶም ከዓ ተቀዳማይ ናይ ፍቅሪ መግለፂኦም quality time እዩ እንታይ ማለት ይኸዚ it's giving your partner undivided attention እዚኦም ሰባት እዚኣቶም ቃላት ኣገደስቲ ኣይኮኑን ወላ ጠቐምቲ ክኾኑ ክእሎም ተቀዳማይ ግን quality time ትሰብ መፃምታ እቶም ክልተ ማለት ሓደ ዘይተመቃቀለ ግዜን ኣድቦን ኣቃርቦን ክህቦም ይደልዩ ዕላል ክኸውን ከሎ ቴሌቪዥን ኩሉ ጠፍዩ ፅን ኢሉ ዝሰምዖም ወይ ፅን ኢላ ትሰምዖ እዩ ፅን ኢልካ ክትሰምዖ ከለኻ ወይ ፅን ኢሉ ክሰምዓ ከሎ እያ ወይ እዩ ፍቅሪ ዝተፈቀሩ ወይ ብሓቂ ፍቅሪ ዝግለፀሎ ስለዚ ነዞም ሰባት እዚኣቶም ፅን ኢልካ ግዜ ሂብካ ኩሉ ነገርካ ገዲፍካ ክትሰምዖምን ግዜ ክትቦም ከለኻ ዝያዳ ፍቅርካ ትገልፀሎም ኣለኻ ዝኩሉ ቃላት ንግረ መንገድኻ ነዚ ኩሉ ቃላት ተደርቢኻ ትርጉም የብሉን ንዖም ዝያጅ ትፍልልይ ዘሎ ኳሊቲ ታይም ዝዓቢ ዝግድሶ ሰብ ዝያዳ ንፍቅሪ ዝገልፀሉ ሰብ በዚ ከተሐግሶ ኣይትኽእልኒ ኢኻ እዚ ቃላት እዚ ክትጥቀመሉ ኣይትኽእልኒ ኢኻ ይብል የለኹም እቲ ቀዳማይ ንዖም ዝሐግሶም ግን ኳሊቲ ታይም እቲ ከብ ልብኻ ምክንያቱ እዚ ኩሉ ኣብ ቻቱን ክትገብረሎም ትኽእላ ነዚኦም ሰባት እዚኣቶም ንኣብነት ነዚ ነገራት ብፅሑፍ ተሰይትካሎም ደስ ኣይብሎም እዩ ብዙሕ ብኣፍ እንተይልካሎም ዝያዳ ቨርባሊ ቴሌፎን ጌርካ ድዩ ብኣካል ዲኻ ክትብሎም ከለኻ ዝያዳ ደስ ይብሎም ምናብነት ዕሩኻ ናይ ካብ ሓዳር ውፅኢልና ኣብ ዕሩኽ ወይ ኣብ መሓዙ ተሪናዮን exactly works ገሊኦም ብቃል ብኣፍካ ተተዛሪብካዮም ጥራይ ደስ ዝብሎም ኣሎ ብፅሑፍ ዘይግበሎ ብዝኾነ ገለ ዋላ ግጥም እንተፅሒፍካሎም ደስ ኣይብሎም ብኣፍካ ክትብሎም ክትክእል ኣለካ እዚኣቶም ከዓ quality time ካልእ be physically mentally and emotionally present እንታይ ማለት እዩ undivided attention ወይ ዘይተመቃቀለ ኣትቦን ኣቃልቦን መሃብ ክንብል ከለና ኣካልካ መንፈስካ ከምኡውን ብሓንጎልካ ብኣካልካ ብመንፈስካ ብኩሉ ኣብቲ ቦታ ክትህሉ ክትክእል ኣለካ ምስኦም ኮፍ ኢልካ ሓንጎልካ ኣብካል እንተሎ እኹል ኣይኮነን ምስኦም ኮፍ ኢልካ ኣካልካን ዋላ ጌርካ ግን ስምዒትካ እንተዘየለውን ኣይከውን ስለዚ everything has to be connected undivided ዘይተመቃቀለ ሙሉእ ኣቃልቦ መሃብ እዩ ንዖም ዝያዳ መግለፂ ናይ ፍቅሪ ማለት እዩ ሳልሳይ have fun እንደገና እንታይ ፅበዩ have fun be playful ask questions share your dreams ስለዚ እንታይ ፅበዩ ኣብቲ ከምዚ ኢልካ ክትብል ከለኻ ከምኡ ጥራይ እምባል ዘይኮነሲ ከተዘናግ ናይ ምዝንጋዕ መንፈስ ናይ ዘስሕቅ ወይ ናይ ዋዛ ከምኡ ድማ be playful ask questions ሕቶታት ክትሓቶም ኣለካ ብዛዕባ ሕልምታትካ
ناتكا دريمز ناتهم دريمز كتسمعوا من كتزاربن كتكلالكا سلازي اتي كوف مبال تراي دي كونسي تكباراتهم كله اللو ويدما مخالا زراربا تيك ووك بحدا ووك تقبر تخل معناتو كل نقر distractions كديفكا بحدا ووك تقبر كلها كمون جيم كتصعد تخل بحدا زغونه جيم داس بلوم تخينو كالو دما بحدا خوينكا كشنا مسرح بحدا خوينكا مدب مسرحون كم زياده أغالبو نحت دم كم زوهابهم زلوين زريو التوم quality time زيادة زحقوسهم سبات مالتي وتر ثلاثة receiving gifts كلتا بهاريات رينا اتسالساي قوانقوانا فقري هياب زفتو بهياب تراي فقر مجلس زلو نعونكا ألو زخان تايب لك ألو you feel loved not only because of the gift but the thought and effort one put on it the value doesn't matter كان السؤال لا لنا بهياب تراي فقري هياب كتبهم كلها استفقروا قيد سمعهم هياب ايكونن زقد سمعهم زياخنا السؤال لا خن كلال لنا هياب ناي قرش كون خل ناي 5 سنتين كون ناي طرحون كون خل بعد خاص قبرك ات تقداسنتن اتي محسابن اي زياره دحقسو نعيلو حسيبو نعيل حسيباتو غيراتو زبل ات حسابي زياده نزيوم سبات زياتهم زحقسوم كاب تكبار سلازي key is to understand what makes them happy سلازي تاكداسنت بابزي كفالزي اتا تحقسوم تا بحث بلوم تا بحلمهم زلاتا دست بلوم استوعب كاسمي كان صنيل كان على ليخا نعا كتبو وينعا كتبا وينعو كتبيو خلقي يزياده فقري استفقرون سب زفقرهم سب ابتقومن ابي وتوم كم زلو تسمعوا مالتي important thing is the ability to listen to their wishes سلازي تاقداس نحنا هنقبر زلنا نابزيام the important thing is the ability to listen سنيل كان يسمع نايم استوعال نتحلم تاتومن دليتاتومن استوعيلكا نعودما كم سربرايز وي كم هندبت غيركا بو غيركا تحقسوم كلها زلا على فقري يسمعوا سلازي ابياب تراي زيومنا هياب قالات بزح طغم له ونديو جن اذني زياده لبوم ستنكفهم نزيوم بهياب زخونه غيركا لهم بزح هيكدسومنيو نبرت ديكونه غزي زياده واغا زلو سلازي اذا كاله زياتهم نزيوم ايدليومن مالت ايكون جن برايمري قداماي نعم زحقسوم إنا نبدل نمبر كل زيتون connected you. وتر أربعة physical touch زخاء بمتنكاف وبمحقواف. Times يوم it's about intimacy and feeling loved through holding hands or simply hug. هبلنا له زياتهم حمقت نايتي فقرن تفقر عبي سمعهم متنخاف متحاسجي سجاور كب جل مالت هيكون نزي. زي simply إتاغتور دولون كلها وي حقوف بالكارت ما كلها وي أب حقوف خاطر حزو كلها وي كتحزا كلها إزت متنخاف زيادة كاب قالاتن كاب هياباتن كله ولا كم حقوف بالكانترا كي تزاربك أنت خيت كاون أخولي نوع زيادة دس بلوم بقى نعم تمتنخافن تي ناي أكلات متنخاف زيادة ناي فقر مجلس قوين سلب تسمعهم with friends نابن تابعروخ it can be simple tap on the shoulders تابعروخ تقوين يوم كم جمعنا سبات اللغة قرب بزمان كبون كم ناقة بركة عايزو جوخي قلقلق مبال السوين already مجلسي سبق حقوس كم سألهم زخل عينات مجلس فقري نعم this is the most direct way to communicate how we love بحفشام بتنخاف زي بلو تخالون زيادة يسر عنديو بتنخاف كل جزء كله body touch كل جزء انقطنا فقري ابي زلو مجمر خلنا لنا من البات حمش دوي هالو قلقلينا انا بالكمزين انا نا تقرارنا كيتكلنا كنت حواقف نجمر تمالتيو انقطنا يتفقرا او سلو زلو ام تنخافي زلو تنقط نافلتك نتفوت وسبع بالدعمي اوكا سعمو that's exactly because ابتي intimacy او ابتي متنخاف زياده سبات emotion زي بلوم تخوينهم كابره غيهم كل جزء خمس زبلو تي emotional سمعيت ناب سبات زقيت زي بلوم دارجة روبوت تغير مالتي ناب سبات كرايتنا زي سبات emotion تلوم تجي بحالتها دي فلايلنيوم allo more emotional allo قليهم كا less emotional زخونهم
ስለዚ ሕማቅ ወይ ፅቡቅ ይብል ኣለኹም ግን እቲ ነዚኦም እቲ physical touch is very important ቁጥሪ 8 act of service ያኻ እዚኣቶም ከዓ እዚኣታ ተሐጉሶም ባእታ primary ተቀዳማይ ቋንቋ ናይ ፍቅሮም ወይ ከም ዝተፈቀሩ ዝስምዖም መንገዲ act of service ማለት እዩ it means doing things you know your partner likes you to do ማለት እዚ ሕጂ ታርስ ከተጋገየኩም ታ definition ናታ እቶም መጻምትና ሓደ ነገር ክንሕግዞም ወይ ክንገብረሎም ንደልዮ ሽነ መጻብ ድዩ ኣቁሑት መልዓል ድዩ laundry ምግባር ድዩ whatever ገዛ መግብጥራይ whatever it can be shopping ምግባር ድዩ ነቲ ንሶም ክገብርዎ ዝሓተቱና ወይ ዝደልይዎ ወይ ንዖም ዝኽብዶም ንዑ ክትሕግዞም ከለኻ ዝያዳ ከም ሰማዕካዮምን ከም ተፍቅሮምን ኮይኑ ይስምዖም ስለዚ እዚኣቶም እንታይ ይብነቶም they believe in action speaks louder than words እዚኣቶም ኣብ ተግባር እምበር ኣብ ዘረባ ዘይኣምንዮም እዚኦም ሰባት እዚኣቶም ነዚ ኩሉ ቃላት ተጠቂምካ ነዚያ ንሶም ዘልይዋ እንተዘይጌርካሎም it doesn't bring a lot በንጻሩ ነዚኦም ከ ኩሉ ትስራሕ ሰሪሕካ ነዚ ቃላት ተዘይካ you didn't get the credit ስለዚ እዚና ድበልና እቲ ኣገዳስነት ንኽንፈልጦ ኣለና example ብለናሎ give your partner a shoulder massage give a glass of water clean the house ኣብነት handበት ነቲ መጻምትና ወይ ነታ መጻምትና ሕልፍ ክንብል ከልና ማሳጅ ክንገብረሎም ከልና ኩሉ ሰብ ስለ ዝደክም ኣብ ትክሳዱ ኣብዚ ወይ ኣብ ዝኾነ ቀሲልና ማሳጅ ክንገብር ከለና ሕጂ ደስ ይብሎም ማለት እዩ ንዖም ምክንያቱ ካብቲ ብዙሕ ዘረባ እታ ንእሽተይ ተግባር ኣብኦም ዝለዓለ ዋጋ ኣለዋ ከምኡ ድማ give a glass of ዋላ ንእሽተይ ሕስብ ኣቢልካ ኩባያ ናይ ማይ ከተቐብሎ ከለኻ ወይ ሻሂ ዲኻ ጌርካ ከተቐልብ ከለኻ እቲ act of service ወይ ገዛ ምጽራይ እንተኾይኑ ወይ ገለ ነገር ዝነበረ መምላእ እንተኾይኑ እዚ ዝያዳ ንዖም ዛብ ሓንጎሎም ዝነበረ ርክብ ከተብሎም ከለኻ ዝያዳ ዝተፈቀሩን ዝተፈተውን ኮይኑ ይስምዖም